അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. ഇൻഷാ അല്ലാഹ് ദിവസവും ചൊല്ലി വരാറുള്ള സ്വലാത്തിന്റെ മജ്ലിസിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മളിൽ നിന്ന് മജ്ലിസ് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. إلى حضرة نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. وإلى حضرة جميع الأنبياء والمرسلين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة أزواج رسول الله صلى الله عليه وسلم وأولاده وجميع أهل بيته أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة جميع أصحاب البدريين وسائر الصحابة كلهم أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة أويس القرن وأمه رضي الله عنهما. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة جميع الأقطاب والغياث والأولياء والشهداء من لدن آدم النبي عليه السلام إلى يوم القيامة من الجن والإنس ذكرا وأنثى أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة جميع الأقطاب والأغياث والأولياء والشهداء من لدن آدم النبي عليه السلام إلى يوم القيامة من الجن والإنس ذكرا وأنثى أجمعين.
وإلى حضرة هذا الولي وآبائه وأمهاته وأساتذته ومشائخه. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة آبائنا وأمهاتنا وسائر أقاربنا وجميع المسلمين والمسلمات كلهم أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة الأقطاب والأغياس والأولياء والشهداء من لدن آدم نبي عليه السلام إلى يوم القيامة من الجن والإنس ذكر. وإلى حضرة تاج العلماء قدس الله سره العزيز. وإلى حضرة يم أستاذ قدس الله سره العزيز. وإلى حضرة مسعود قدس الله سره العزيز. وإلى حضرة سيد علوي منفرمي قدس الله سره العزيز. وإلى حضرة ترور النادي باب مسليار قدس الله سره العزيز. وإلى حضرة جعفر النادي باب مسليار قدس الله سره العزيز. وإلى حضرة سيد يوسف الجيلاني وإلى الطور ذو الكعب قدس الله سره العزيز. وإلى حضرة أشق الرسول كنور أستاذ قدس الله سره العزيز. وإلى حضرة سيد ولي الله النبوري قدس الله سره العزيز. وإلى حضرة بحر العلوم وكي أستاذ قدس الله الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. നമ്മൾക്ക് മരണപ്പെട്ടു പോയ പ്രിയപ്പെട്ട ഉപ്പാക്ക് വേണ്ടി ഉമ്മാക്ക് വേണ്ടി നമ്മൾ ആരൊക്കെ മരണപ്പെട്ടു പോയിട്ടുള്ള അവർക്കൊക്കെ വേണ്ടിയിട്ട് ഇൻഷാ അല്ലാഹ് ഫാത്തിഹ ഓതി ഹദിയ ചെയ്യാം. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. الله سبحانه وتعالى നാം ഓതിയ ഫാത്തിഹകളൊക്കെ നമ്മൾ ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ഇതിനൊക്കെ മിസ്ൽ സവാബ് ഹബീബായ തങ്ങളുടെ ഹളറത്തിലേക്ക് അമ്പിയാക്കൾ ഔലിയാക്കൾ ശുഹദാക്കൾ മദനികളൊക്കെ ഹളറത്തിലേക്ക് എത്തിക്കുമാറാകട്ടെ. അതുപോലെ നമ്മൾ മൺമറഞ്ഞു പോയ ആരൊക്കെയുണ്ട് എല്ലാവരുടെയും ഹളറത്തിലേക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഇതിനൊക്കെ മിസ്ൽ സവാബ് എത്തിക്കുമാറാകട്ടെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഇൻഷാഅല്ലാഹ് പദകം തഹ്ലീൽ സലാം ജദ്ദിദു ഈമാനകും വനവ്വിറു ഖുലൂബകും ബിഖൗലി ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് لا إله إلا الله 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 لا إله إلا الله
الله لا إله إلا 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 الله അല്ലാഹുവേ ഖബൂലാക്കണം റഹ്മാനേ നീ സ്വീകരിക്കണം അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ മരണസമയം നീ നന്നാക്കി തരണേ ഈമാനി സലാമത്താക്കി തരണം അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് മരിക്കുന്ന മുഅ്മിനീങ്ങളുടെ മുഅ്മിനാത്തുകളുടെ കൂട്ടത്തിൽ അല്ലാഹു ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തണം റഹ്മാനേ ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി സുബ്ഹാനല്ലാഹിൽ അളീം ഇൻഷാ അല്ലാഹ് 33 തവണ ദിക്ർ ചൊല്ലുമ്പോൾ ഉണ്ടല്ലോ നമ്മുടെ നന്മതിന്മകൾ തൂക്കുന്ന സമയം നന്മകൾക്ക് മുൻതൂക്കം നൽകാൻ കാരണമാകുന്ന ഒരു ദിക്റാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അമൽ ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി സുബ്ഹാനല്ലാഹിൽ അളീം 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 سبحان الله وبحمده سبحان الله العظيم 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 سبحان الله وبحمده سبحان الله العظيم
അല്ലാഹുവേ തസ്ബീഹ് ഞങ്ങളിൽ നിന്ന് നീ ഖബൂലാക്കണം റഹ്മാനേ. അല്ലാഹുവേ നാളെ നിന്റെ അടുത്ത് വരുന്ന മഹ്ശറാവൻസബിൽ വെച്ച് ഞങ്ങളെ നന്മ തിന്മകൾ തൂക്കുന്ന സമയം റബ്ബേ നന്മകൾക്ക് നീ മുൻതൂക്കം നൽകണം അല്ലാഹ്. സർവ്വ അമലുകളും റബ്ബേ നീ ഖബൂലാക്കണം റഹ്മാനേ, നീ സ്വീകരിക്കണം അല്ലാഹുവേ തിന്മകളൊക്കെ നീ മായ്ച്ചു കളയണേ അല്ലാഹ്. നന്മകൾക്ക് നീ മുൻതൂക്കം നൽകണം അല്ലാഹ്. آمين برحمتك يا أرحم الراحمين. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. إن شاء الله لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. اللهم قبولك الرحمن، اللهم سيغلك الله. آمين برحمتك يا أرحم الراحمين. لا حول ولا قوة إلا بالله. إن شاء الله ടെൻഷനുകൾ മാറാൻ മനപ്രയാസങ്ങൾ മാറിക്കിട്ടാനൊക്കെ വേണ്ടിയിട്ട് إن شاء الله لا حول ولا قوة إلا بالله 33 തവണ ചൊല്ലിക്കോളൂ. 70 രോഗങ്ങൾക്ക് മരുന്നാണ്, 70 രോഗങ്ങൾക്കുള്ള മരുന്നാണ് ഈ ദിക്ർ ലാ ഹൗല വലാ ഖുവത ഇല്ലാ ബില്ലാഹ്. അതിൽ ഏറ്റവും ചെറിയ കാര്യം എന്താണെന്നറിയുമോ? ടെൻഷനുകൾ മാറിക്കിട്ടാൻ, മനസ്സിലുള്ള വിഷമങ്ങൾ, പ്രയാസങ്ങൾ, ദുഃഖങ്ങൾ, സങ്കടങ്ങൾ, പ്രതിസന്ധികൾ, തടസ്സങ്ങളൊക്കെ മാറിക്കിട്ടാൻ പറ്റിയ അത്ഭുതകരമായ മരുന്നാണ് ലാ ഹൗല വലാ ഖുവത ഇല്ലാ ബില്ലാഹ്. 33 തവണ എല്ലാവരും ആത്മാർത്ഥമായിട്ട് ചൊല്ലിക്കോളും, മനപ്രയാസങ്ങളൊക്കെ മാറിക്കിട്ടാൻ വേണ്ടിയിട്ട്. ലാ ഹൗല വലാ ഖുവത ഇല്ലാ ബില്ലാഹ്, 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 لا حول ولا قوة إلا بالله، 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 لا حول لا حول ولا قوة إلا بالله، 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 لا حول ولا قوة إلا
بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله إلا بالله الله ആരൊക്കെ ദിക്ർ ചൊല്ലി ടെൻഷനുകൾ നീ മാറ്റിക്കൊടുക്കണേ അല്ലാഹ്. മനസ്സിൽ കെട്ടിക്കിടക്കുന്ന പ്രയാസങ്ങള് ദുഃഖങ്ങള് സങ്കടങ്ങള് പ്രതിസന്ധികള് തടസ്സങ്ങള് വിഷമങ്ങള് പ്രയാസങ്ങളൊക്കെ നീക്കി റാഹത്തും സന്തോഷവും മനസ്സമാധാനവും നൽകണം റഹ്മാനേ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് 70,000 മലക്കുകൾ കുറുക്കലിനെ തേടുന്ന ദിക്റാണ് ഇൻഷാ അല്ലാഹ് ചൊല്ലാൻ പോകുന്നത്. സൂറത്തുൽ ഹശ്റിലെ അവസാനത്തെ 3 ആയത്തും ഇൻഷാ അല്ലാഹ് രാവിലെ ചൊല്ലിയാൽ വൈകുന്നേരം വരെ 70,000 മലക്കുകൾ അവന് വേണ്ടി പാപമോചനത്തിന് വേണ്ടി പൊറുക്കലിനെ തേടുന്ന സംഗതിയാണ്. വൈകുന്നേരം ചൊല്ലിയാൽ പ്രഭാതം വരെ 70,000 മലക്കുകൾ അവന് വേണ്ടി പൊറുക്കലിനെ തേടുന്ന ദിക്റാണ് ഇൻഷാ അല്ലാഹ്. بسم الله الرحمن الرحيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر. سبحان الله عما يشركون. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. اللهم സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. അല്ലാഹുവേ ഖബൂലാക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ അധികാരന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് സർവ്വ പാപങ്ങളും നീ പുറത്തു തരണം റഹ്മാനേ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. പ്രയാസങ്ങൾ നീങ്ങാൻ വേണ്ടി പ്രതിസന്ധികളൊക്കെ മാറിക്കിട്ടാൻ വേണ്ടി ഇൻഷാ അല്ലാഹ് ദുആഉൽ ഖർബ് 3 തവണ ചൊല്ലിക്കോളൂ. ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹുൽ അലീമുൽ ഹലീം. ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു റബ്ബുൽ അർശിൽ അലീം. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. الله സ്വീകരിക്കണം അല്ലാഹ് ദുആഉൽ ഖർബിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട്. അല്ലാഹുവേ നമ്മുടെ സർവ്വ പാപങ്ങളും നീ പുറത്തു തരണേ അല്ലാഹ്.
എല്ലാ തെറ്റുകളും റബ്ബേ നീ വിട്ടുപുറത്ത് നീ മാഫാക്കി തരണം അല്ലാഹ്. അസ്തഗ്ഫിറുല്ലാഹല്ലദീ ലാ ഇലാഹ ഇല്ലാ ഹുവൽ ഹയ്യുൽ ഖയ്യൂം വഅതൂബു ഇലൈഹി. അസ്തഗ്ഫിറുല്ലാഹല്ലദീ ലാ ഇലാഹ ഇല്ലാ ഹുവൽ ഹയ്യുൽ ഖയ്യൂം വഅതൂബു ഇലൈഹി. അസ്തഗ്ഫിറുല്ലാഹല്ലദീ ലാ ഇലാഹ ഇല്ലാ ഹുവൽ ഹയ്യുൽ ഖയ്യൂം വഅതൂബു ഇലൈഹി. ഇൻഷാഅല്ലാഹ് 33 ഇസ്തിഗ്ഫാർ. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അലീം, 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 അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അലീം. അല്ലാഹ് നീ ഖബൂലാക്കണമല്ല. ഇസ്തിഗ്ഫാറിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ പാപങ്ങളൊക്കെ നീ പുറത്തു തരണേ അല്ലാഹ്. കഴിഞ്ഞുപോയ സമയങ്ങളിൽ ജീവിതത്തിൽ ആയുസ്സിൽ റബ്ബേ ഒരുപാട് തെറ്റുകളും ഒരുപാട് ചെറുതും വലുതും രഹസ്യവുമായി പരസ്യവുമായി എണ്ണിയാൽ ഒടുങ്ങാത്ത തെറ്റുകുറ്റങ്ങൾ ചെയ്തുപോയ പാപികളാണ്. അല്ലാഹുവേ സർവ്വ പാപങ്ങൾ നീ പുറത്തു തരണേ അല്ലാഹ്. നരകത്തിലെ വലതു കൊള്ളികളാക്കല്ല റഹ്മാനേ. അതിനെ തൊട്ട് നരക ശിക്ഷയെ തൊട്ട് നീ കാവൽ നൽകണേ അല്ലാഹ്. മനസ്സിനെ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്. ഈമാനി സലാമത്താക്കി തരണേ അല്ലാഹ്. ആഖിബത്തിനെ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്. ഇസ്തിഗ്ഫാറിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളുടെ മൗലിദിൽ പങ്കെടുക്കുന്ന ആളുകളുടെ മനസ്സിൽ നീറുന്ന പുകയുന്ന ഒരുപാട് വിഷമങ്ങൾ, പ്രയാസങ്ങൾ, ദുഃഖങ്ങൾ, സങ്കടങ്ങൾ, പ്രതിസന്ധികൾ, തടസ്സങ്ങളൊക്കെ ഉള്ളവരുണ്ട്. അല്ലാഹു എല്ലാം നീക്ക് റാഹത്തും സന്തോഷവും നീ നൽകണേ റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് സയ്യിദുൽ ഇസ്തിഗ്ഫാർ പാപമോചനങ്ങളുടെ നേതാവെന്നറിയപ്പെടുന്ന ദിക്റാണ് സയ്യിദുൽ ഇസ്തിഗ്ഫാർ. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും ചൊല്ലിക്കോളൂ. അല്ലാഹുമ്മ അൻത റബ്ബി ലാ ഇലാഹ ഇല്ലാ അൻത ഖലഖതനി വഅന അബ്ദുക وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت. എല്ലാവരും ചൊല്ലിക്കോളൂ. നല്ല ദൃഢമായ വിശ്വാസത്തോടെ മനസ്സാന്നിധ്യത്തോടെ ആരെങ്കിലും ഈ ദിക്റ് ചൊല്ലിയാൽ, രാവിലെ ചൊല്ലിയാൽ വൈകുന്നേരത്തിന് മുമ്പ് മരണപ്പെട്ടാലും, വൈകുന്നേരം ചൊല്ലിയാൽ പ്രഭാതത്തിന് മുമ്പ് മരണപ്പെട്ടാലും ആ ദിക്റ് ചൊല്ലിയ വ്യക്തി സ്വർഗത്തിന്റെ അവകാശിൽപ്പെടുമെന്നാണ് ഇൻഷാ അല്ലാഹ് ബുഖാരിയിലൊക്കെ നോക്കിയാൽ കാണാം. ഇൻഷാ അല്ലാഹ് രണ്ട് ചൊല്ലിക്കോളൂ. അല്ലാഹുമ്മ അൻത റബ്ബി ലാ ഇലാഹ ഇല്ലാ അൻത ഖലഖതനി വഅന അബ്ദുക വഅന അലാ അഹ്ദിക വവഅദിക മസ്തതഅതു അഊദു ബിക മിൻ ശർരി മാ സനഅതു അബൂഉ ലക ബിനിഅമതിക അലയ്യ വഅബൂഉ ബിദംബി ഫഗ്ഫിർ ലി
فإنه لا يغفر الذنوب إلا أنت اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت اللهم قبولك رحمن സ്വീകരിക്കണ റഹ്മാനെ അല്ലാഹുവേ സയ്യിദുൽ ഇസ്തിഗ്ഫാറിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് നമ്മുടെ എല്ലാ പാപങ്ങളും നീ പുറത്തു തരണേ അല്ലാ മനസ്സിനെ നന്നാക്കി തരണേ അല്ലാ ഈമാനി സലാമത്താക്കി തരണം അല്ലാ ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ ഇൻഷാഅല്ലാഹ് സൂറത്തുൽ ഇഖ്ലാസ് ഒരു 10 തവണ ചൊല്ലിക്കോളും സൂറത്തുൽ ഇഖ്ലാസ് ഒരു 10 തവണ ചൊല്ലിയാൽ അവന് സ്വർഗ്ഗത്തിലൊരു വീടാണ് സ്വർഗ്ഗത്തിലെ വീട് നിർമ്മിക്കപ്പെടുന്നതാണ് ദിവസം 10 പ്രാവശ്യം സൂറത്തുൽ ഇഖ്ലാസ് പാരായണം ചെയ്താൽ ഒരുപാട് മഹത്വങ്ങളേറിയ ഒരു സൂറത്താണ് സൂറത്തുൽ ഇഖ്ലാസ് 3 പ്രാവശ്യം ഓതിയാൽ ഖത്മ ചെയ്ത പ്രതിഫലമുള്ളതാണ് 10 പ്രാവശ്യം ചൊല്ലിയാൽ സ്വർഗ്ഗത്തിലൊരു വീടാണ് ആഗ്രഹിക്കുന്നവരുണ്ട് ചൊല്ലിക്കോളും بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد لم يلد له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الله സ്വീകരിക്കണം റഹ്മാനേ അല്ലാഹ് ഖബൂലാക്കണം അല്ലാഹ് ചൊല്ലി സൂറത്തുൽ ഇഖ്ലാസ് റബ്ബേ ഞങ്ങളെ ഖബൂലാക്കണേ അല്ലാഹ് സ്വർഗ്ഗത്തിലെ പൂന്തോപ്പിലെ വീട് ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ അല്ലാഹ് ചൊല്ലിയത് പറഞ്ഞതിന് വേണ്ടി ചിലവഴിച്ച സമയം ആരോഗ്യം സമയം സമ്പത്ത് സർവ്വതും റബ്ബേ അതിനൊരു കാരണമാക്കണേ അല്ലാഹ് മജ്ലിസിനെ ഖബൂലാക്കണം റഹ്മാനേ ഹബീബായ തങ്ങളുടെ തിരുനോട്ടമുള്ള മജ്ലിസിൽ നീ ഉൾപ്പെടുത്തണം റഹ്മാനേ ആ മജ്ലിസിൽ നീ ഉൾപ്പെടുത്തണം റഹ്മാനേ ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ ഇൻഷാ അല്ലാഹ് പ്രിയമുള്ള മുഅ്മിനീങ്ങളെ സ്വലീസും ചൊല്ലി വരാറുള്ള 500 സ്വലാത്തിന്റെ മജ്ലിസിലേക്ക് കടക്കുകയാണ് സ്വലാത്തിന്റെ മഹത്വം എത്ര പറഞ്ഞാലും എത്ര എഴുതിയാൽ തീരാത്ത മഹത്വമാണ് സ്വലാത്തിനുള്ളത് ഇരുലോക വിജയങ്ങൾക്ക് ആവശ്യ പൂർത്തീകരണത്തിന് ടെൻഷനുകൾ മാറാൻ മക്കളില്ലാത്തവർ കച്ചവടത്തിൽ ബർക്കത്തുണ്ടാവാൻ ബിസിനസിന്റെ പുരോഗതിക്ക് ജോലി സംബന്ധമായ വിഷയങ്ങൾക്ക് അങ്ങനെ എണ്ണിയാൽ ഒടുങ്ങാത്ത പ്രതിഫലവും
എണ്ണിയാൽ ഒടുങ്ങാത്ത മഹത്വമുള്ളതാണ് സ്വലാത്ത്. ഇൻഷാ അല്ലാഹ് ആത്മാർത്ഥമായി ചൊല്ലുന്നവർക്ക് അതിൻ്റെതായ പ്രതിഫലങ്ങൾ, അതിൻ്റെതായ ഗുണങ്ങൾ അവരുടെ ജീവിതത്തിൽ കാണാൻ കഴിയുന്നതാണ്. ഇൻഷാ അല്ലാഹ് ആവശ്യമുള്ളവരൊക്കെ ആത്മാർത്ഥമായിട്ട് ചൊല്ലിക്കോളൂ. ഇൻഷാ അല്ലാഹ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഇന്നല്ലാഹ വ മലായികതഹു يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه. സലാത്തിലൂടെ വിജയം കൈവരിച്ചവരെത്രയെത്ര മഹാന്മാരാണ്. ദാരിദ്ര്യം നീങ്ങിക്കിട്ടാനും വിശപ്പും പ്രയാസങ്ങളില്ലാതിരിക്കാനും എല്ലാ കാര്യങ്ങൾക്കും ഒരുപാട് ഗുണങ്ങളുള്ള കാര്യമാണ്. മുത്തുനബിയുടെ സ്നേഹം നമുക്ക് കിട്ടാൻ വേണ്ടി, അർശിന്റെ തണൽ കിട്ടാൻ വേണ്ടി, അമലുകൾ നന്നായി കിട്ടാൻ വേണ്ടി, ഹൃദയം ശുദ്ധീകരിക്കാനും പാപങ്ങൾ പൊറുക്കാനും മുഹദ്മലയോളം പ്രതിഫലം രേഖപ്പെടുത്താനും ഹബീബായ തങ്ങളുടെ തിരുനോട്ടം ലഭിക്കാനും മുത്തുനബിയെ സ്വപ്നത്തിൽ കാണാനും ദുനിയാവിലും ആഖിറത്തിലും വിജയം ലഭിക്കാനും അങ്ങനെ തുടങ്ങി നരകമോചനത്തിന് അങ്ങനെ തുടങ്ങി എണ്ണിയാൽ ഒടുങ്ങാത്ത പ്രതിഫലമുള്ള മഹത്വമുള്ളതാണ് സ്വലാത്ത്. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും ആത്മാർത്ഥതയോടെ ഇൻഷാ അല്ലാഹ് സ്വലാത്ത് ചൊല്ലുക. പരമാവധി ആളുകളെ കൊണ്ട് സ്വലാത്ത് ചൊല്ലിപ്പിക്കുക. അതിന് വേണ്ടി നിങ്ങൾ കഴിയുന്ന എല്ലാ സഹായങ്ങളും ലൈക്ക് ചെയ്തുകൊണ്ടും ഷെയർ ചെയ്തുകൊണ്ടും ഇല്ലെങ്കിൽ മറ്റുള്ളവരെ കൊണ്ട് സ്വലാത്തുകൾ ചൊല്ലിപ്പിച്ചുകൊണ്ടും ഇൻഷാ അല്ലാഹ് സ്വലാത്ത് ധാരാളം വർദ്ധിപ്പിക്കുക. അല്ലാഹുവേ, സ്വലാത്ത് ചൊല്ലുന്ന മുഴുവൻ ആളുകളുടെയും എല്ലാ മുറാദുകളും നീ ഹസിലാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. ഒരുപാട് പ്രതീക്ഷയോടെ പങ്കെടുക്കുന്നവരാണ്. അല്ലാഹുവേ, മുത്തുനബിയുടെ പേരിൽ ചൊല്ലുന്ന സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് എന്ത് നല്ല ഉദ്ദേശങ്ങൾ വെച്ചുകൊണ്ടാണോ പങ്കെടുക്കുന്നത് നീ അത് എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. തടസ്സങ്ങളൊക്കെ നീ മാറ്റിക്കൊടുക്കണേ അല്ലാഹ്. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل
على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم
اللهم صل به وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم നമ്മൾ ചൊല്ലിയ സ്വലാത്ത് റബ്ബേ ഖബൂലാക്കണേ അല്ലാഹ് നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ് നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളുടെയും മനസ്സിലുള്ള മുറാദുകളൊക്കെ നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ് മനസ്സിനുള്ളിൽ നീറുന്ന പുകയുന്ന വിഷമങ്ങള് പ്രയാസങ്ങള് ദുഃഖങ്ങള് സങ്കടങ്ങള് തടസ്സങ്ങള് സർവ്വതും നീക്കി റാഹത്തും സന്തോഷവും നീ നൽകണേ അല്ലാഹ് സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് കനകമോചനം നൽകണേ അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ എല്ലാ ആവശ്യങ്ങളൊക്കെ നീ സഫലീകരിക്കാൻ റബ്ബേ നീ സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് റബ്ബേ സാധിപ്പിച്ചു തരണേ അല്ലാഹ് പാപങ്ങളൊക്കെ നീ പുറത്തു തരണേ അല്ലാഹ് പ്രയാസങ്ങൾ നീ മാറ്റി തരണേ അല്ലാഹുവേ പ്രയാസങ്ങളൊക്കെ നീ മാറ്റി തരണേ അല്ലാഹ് ഷാജിന്റെ കടിവലകളിൽ നിന്ന് നീ രക്ഷപ്പെടുത്തണം അല്ലാഹ് സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് സർവ്വ
കാര്യങ്ങളിൽ ഖൈർ ബറക്കത്ത് നീ നൽകണേ അല്ലാഹ്. വീടില്ലാത്തവർക്ക് വീട് നൽകണേ അല്ലാഹ്. സ്വലാത്തിന്റെ മത്സരങ്ങളിൽ പങ്കെടുക്കുന്ന സഹോദരന്മാർ സഹോദരിമാരല്ലാഹുവേ മുറാദുകളൊക്കെ നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണമല്ല. തടസ്സങ്ങൾ നീ മാറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ്. മക്കളില്ലാത്ത സഹോദരിമാരുണ്ടല്ലാഹുവേ ഖൈറായ മക്കളെ നീ നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹു അതുപോലെ ജോലി സംബന്ധമായത് അല്ലാഹുവേ സ്വലാത്ത് ചൊല്ലുന്ന മുഅ്മിനീങ്ങളിൽ അങ്ങനെയുള്ള പ്രയാസങ്ങളുള്ളവർക്ക് റബ്ബേ നീ മാറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ്. തടസ്സങ്ങളൊക്കെ നീ മാറ്റി കൊടുക്കണേ റഹ്മാനെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റാഹിമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم سيدنا محمد وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله
وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه مدد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا
سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم സ്വീകരിക്കണം റഹ്മാനേ സ്വലാത്ത് ഞങ്ങളിൽ നിന്ന് ഖബൂലാക്കണേ അല്ലാഹ് പങ്കെടുക്കുന്ന മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ അല്ലാഹുവേ സഹോദരിമാരുടെ എല്ലാ മുറാദുകളും നീ ഹസിലാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ് പാപങ്ങളൊക്കെ ഞങ്ങൾക്ക് നീ പുറത്തു തരണേ അല്ലാഹ് ആവശ്യങ്ങളൊക്കെ ഞങ്ങളുടെ മുറാദുകൾ ആവശ്യങ്ങളൊക്കെ നീ സഫലീകരിച്ചു തരണേ അല്ലാഹ് ഹൃദയം നീ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ് സ്വർഗ്ഗത്തിന്റെ അവകാശങ്ങൾ നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ മുത്തുനബിയുടെ ശഫാഅത്ത് ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ അല്ലാഹ് മുത്തുനബിയെ സഹാബത്ത് ചെയ്യാൻ തൗഫീഖ് നൽകണം അല്ലാഹുവേ മനപ്രയാസങ്ങൾ നീ മാറ്റി കിട്ടണേ അല്ലാഹ് മാറ്റി തരണേ റഹ്മാനേ ഉറക്കിന്റെ പ്രശ്നം പറഞ്ഞു വരുന്ന അല്ലാഹുവേ സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് നീ മാറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ് കടങ്ങൾ നീ വീട്ടി കൊടുക്കണേ അല്ലാഹ് വീട് പണി നടക്കുന്നവരുണ്ട് നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ് സാമ്പത്തികമായി പ്രയാസം പറഞ്ഞു അല്ലാഹുവേ സ്വലാത്ത് സർവമാന കാര്യങ്ങൾക്കും പരിഹാരമാണല്ല അല്ലാഹ് ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്ത മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ അവരിൽ ആരൊക്കെ സ്വലാത്തുകൾ ചൊല്ലുന്നവരുണ്ട് ആ സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ ഉദ്ദേശങ്ങൾ നീ പൂർത്തീകരിച്ചു കൊടുക്കണേ അല്ലാഹ് മക്കളില്ലാത്തവർക്ക് ഖൈറായ മക്കൾ നീ നൽകണേ അല്ലാഹ് ഇൻഷാ അല്ലാഹ് അല്ലാഹു ബർക്കത്ത് നൽകട്ടെ നരകമോചനം നൽകണേ അല്ലാഹ് മുത്തുനബിയുടെ ശഫാഅത്ത് നൽകണേ അല്ലാഹ് ദുആക്ക് ഇജാബത്തുള്ള മജ്ലിസിൽ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ് ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم എന്റെ ബാറ്ററി ലോ ആണ് ഇൻഷാ അല്ലാഹ് 11 മണിക്ക് ബാക്കി 300 ഇൻഷാ അല്ലാഹ് എന്റെ ബാറ്ററി ആയി തോന്നുന്നു
മുന്നോട്ട് പോകുമെന്ന് അറിയില്ല. ഉള്ളിടത്തോളം പോയിക്കോട്ടെ. വഫായാലും പിന്നെ ഉണ്ടാവില്ല ഇൻഷാ അല്ലാഹ്. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه
وسلم اللهم وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم الله قبولك الرحمن പങ്കെടുക്കുന്ന മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ ആരൊക്കെയുണ്ടോ അവരുടെയൊക്കെ മനസ്സിൽ എന്തെല്ലാം ഹലാലായ ഉദ്ദേശങ്ങളുണ്ടോ അതൊക്കെ റബ്ബേ നീ നിറവേറ്റി കൊടുക്കണം റഹ്മാനെ. ഹലാലായ ഉദ്ദേശങ്ങളൊക്കെ നീ നിറവേറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ്. മനസ്സിന്റെ വേവലാതികൾ ടെൻഷനുകളൊക്കെ നീ മാറ്റിക്കൊടുക്കണേ റഹ്മാനെ. ഹബീബായ തങ്ങളുടെ തിരുനോട്ടമുള്ള ഹബീബുകളുടെ കൂട്ടത്തിൽ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. മുത്തുനബിയുടെ സ്നേഹം അവിടത്തോടുള്ള ഇഷ്ക് പ്രേമം എല്ലാം ഞങ്ങളുടെ മനസ്സിൽ നീ ധാരാളം നൽകണേ അല്ലാഹ്. മുത്തുനബിയോടുള്ള മുഹബ്ബത്ത് നിങ്ങൾക്ക് ധാരാളം നൽകണേ അല്ലാഹ്. അത് ഞങ്ങൾക്ക് നിലനിർത്താൻ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. സലാത്തിലൂടെ ഈമാൻ പൂർണ്ണമാക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനെ. നിന്റെ കാരുണ്യത്തിന്റെ തിരുനോട്ടം ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹു മുറാദുകളൊക്കെ നീ ഹസിലാക്കി തരണേ അല്ലാഹ്. മക്കളില്ലാത്തവർക്ക് നീ മക്കളെ നീ നൽകണേ റഹ്മാനെ. സ്വലാത്തിന്റെ മജ്ലിസിൽ പങ്കെടുക്കുന്നതിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് സ്വലാത്ത് ചൊല്ലുന്നതിന്റെ ഒക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് മക്കളില്ലാത്ത ആരൊക്കെയുണ്ടോ എല്ലാവർക്കും റബ്ബേ നീ ഖൈറായ പൂർണ്ണ ആരോഗ്യമുള്ള മക്കളെ നീ നൽകണേ അല്ലാഹ്. ഒരു ലോകത്ത് ഉപകരിക്കുന്നു നൽകണേ റഹ്മാനെ. ഞങ്ങൾക്കുള്ള മക്കളൊക്കെ നീ സ്വാലിഹീങ്ങളായ മക്കളാക്കി തരണേ അല്ലാഹ്. മക്കള് കാരണം സന്തോഷിക്കുന്ന മാതാപിതാക്കളുടെ കൂട്ടത്തില് സാധുക്കളായ ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ ഈ ലോക വിജയം നീ നൽകണേ റഹ്മാനെ. ദാരിദ്ര്യത്തെ തൊട്ട് നീ കാക്കണേ അല്ലാഹ്. രോഗങ്ങളെ തൊട്ട് നീ കാക്കണേ റഹ്മാനെ. അപകട മരണങ്ങളെ തൊട്ട് നീ കാക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങളെ നീ ഏറ്റെടുക്കണേ റഹ്മാനെ. ആര് ഞങ്ങളെ കൈവടിഞ്ഞാലും റബ്ബാകുന്ന നീ ഞങ്ങളെ കൈവടിയല്ല അല്ലാഹ്. സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളെ മുഴുവനും നീ ഏറ്റെടുക്കണേ റഹ്മാനെ. ജോലിയിലും ഇൽമിലും കുടുംബജീവിതത്തിലും സമയങ്ങളിലും സർവ്വ മേഖലകളിലും റബ്ബേ നീ ഖൈർ ബറക്കത്ത് നീ ഏറ്റി തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുമ്മ സ്വല്ലി അലാ സയ്യിദിനാ മുഹമ്മദിൻ വഅലാ ആലിഹി വസഹ്ബിഹി وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى
آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعليه وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد
وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. ഇൻഷാ അല്ലാഹ് 350 നമ്മൾ ചൊല്ലിക്കഴിഞ്ഞത്. ഇനി 150 കൂടെ ഉണ്ട്. മൊബൈലിന്റെ ചാർജ് അങ്ങേയറ്റത്തേക്ക് എത്തി. ഇൻഷാ അല്ലാഹ്. അൽഹംദുലില്ലാഹി അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ ഹംദൻ യുവാഫി നിഅമഹു വയകാഫി മസീദ. അല്ലാഹുമ്മ സ്വല്ലി അലാ സയ്യിദിനാ മുഹമ്മദിൻ വഅലാ ആലി സയ്യിദിനാ മുഹമ്മദ്. അല്ലാഹു ഞങ്ങൾ ഇത്രയും സമയം ചൊല്ലിയ സ്വലാത്തുകൾ മറ്റ് അദ്കാറുകൾ ഒക്കെ ഞങ്ങളിൽ നിന്ന് റബ്ബേ നീ ഖബൂലാക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹു ഒരുപാട് ഇതിനൊക്കെ ചൊല്ലി മിസ്ല സവാബ് മുത്തുനബിയുടെ ഹളറത്തിലേക്ക് എത്തിക്കണം റഹ്മാനെ. അംബിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, ശുഹദാക്കൾ, ബദരീകളൊക്കെ ഹളറത്തിലേക്ക് റബ്ബേ നീ എത്തിക്കണം അല്ലാഹ്. അതുപോലെ മുസ്ലിം പങ്കെടുത്ത ഏതെല്ലാം ആളുകളുണ്ട്, സഹോദര സഹോദരിമാരുണ്ട്, അവരൊക്കെ ആരൊക്കെ മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ട്, എല്ലാവരുടെയും ഖബറിൽ റബ്ബേ ഇതിന്റെ ഒക്കെ മിസ്ല സവാബ് എത്തിച്ച് ഖബറിൽ നീ സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാഹ്. പ്രത്യേകിച്ച് വേണ്ടി സമയം കണ്ടെത്തിയിരിക്കുന്നവർ ചിലവഴിച്ച ആരോഗ്യം, സമയം, സമ്പത്ത്, പ്രോത്സാഹനങ്ങളിലേക്ക് ചെയ്ത് ഷെയർ ചെയ്തൊക്കെ അവരിൽ നിന്ന് ഖബൂലാക്കണം അല്ലാഹ്. അതിനൊക്കെ മിസ്ല സവാബ് റബ്ബിൻ ഹബീബായ മുത്തുനബിയുടെ ഇഷ്ടപ്പെട്ടുകൊണ്ട് അല്ലാഹുവേ അവിടുത്തെ ഇഷ്ക് പ്രതീക്ഷിച്ചുകൊണ്ട് വന്നിരിക്കുന്നവരാണ്. അല്ലാഹുവേ നൽകിയ ഓരോ കാര്യങ്ങളും അവരിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോകണം. ഖബറിൽ സന്തോഷം നൽകണേ അല്ലാഹ്. ഖബറിനെ വിശാലമാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. ഖബറിനെ വിശാലമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഖബറിനെ സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാഹ്. ഖബറിനെ സന്തോഷത്തിലാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. ആമീൻ. അല്ലാഹു എന്തൊക്കെ വിഷമങ്ങൾ വെച്ചുകൊണ്ട് ഒരുപാട് മനസ്സിനെ വിങ്ങുന്ന വേദനകൾ വെച്ചുകൊണ്ട് പങ്കെടുക്കുന്നവരുണ്ട്. അല്ലാഹു എടുക്കും മനസ്സിന്റെ വേദനകളും പ്രയാസങ്ങളും വിഷമങ്ങളും ഒക്കെ അറിയുന്ന റബ്ബേ, സ്വലാത്ത് എല്ലാത്തിനും പരിഹാരമാണല്ലോ. അല്ലാഹുവേ സ്വലാത്തിന്റെ മജ്‌ലിസ് ഇരുന്നതിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട്, സ്വലാത്ത് കേൾക്കാൻ ചൊല്ലാൻ വന്നതിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവയുടെ വിഷമങ്ങളും പ്രയാസമൊക്കെ തീർത്തു കൊടുക്കണം അല്ലാഹ്. ജോലി സംബന്ധമായിട്ട് ഒരുപാട് ആളുകൾ പറഞ്ഞവരുണ്ട്. അതുപോലെ മാനസികമായി വല്ലാതെ തളർന്നു പോയവർ, വീട്ടിലെ പ്രശ്നങ്ങൾ, ഭാര്യയുടെ പ്രശ്നം, ഭർത്താവിന്റെ പ്രശ്നം, മക്കളുടെ പ്രശ്നം, കൂട്ടുകാരുടെ പ്രശ്നങ്ങൾ, കച്ചവടത്തിലുള്ള പ്രശ്നങ്ങൾ, മറ്റുള്ളവരുടെ പറച്ചിലുകൾ, അങ്ങനെ ഒരുപാട് പ്രശ്നങ്ങളെ കൊണ്ട് മനസ്സില്ലാതെ ഇങ്ങിപ്പോയവരുണ്ട്. അല്ലാഹു സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹു ഒക്കെ നീ മാറ്റിക്കൊടുക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹു ജീവിതത്തിന്റെ ഉടനീളം ഖൈറും ബറക്കത്തും നീ നൽകണേ അല്ലാഹ്. മനസ്സമാധാനം നൽകണേ അല്ലാഹ്. ക്ഷമ നൽകണേ അല്ലാഹ്. മനസ്സിന്റെ ആരോഗ്യം നിർത്തണേ റഹ്മാനെ. എല്ലാവിധ ഫിത്നകളിൽ നിന്നൊക്കെ വിലകളിൽ നിന്നൊക്കെ ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട എല്ലാവരെയും ആക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹു പങ്കെടുത്ത മുഴുവൻ ആളുകളുടെ മനസ്സിലുള്ള നല്ല ഉദ്ദേശമൊക്കെ റബ്ബേ നീ എളുപ്പാക്കി കൊടുക്കണം അല്ലാഹ്. എന്തെങ്കിലുമൊക്കെ തടസ്സങ്ങളുണ്ടെങ്കിൽ സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട്, പ്രതീക്ഷയോടെ വന്നിരുന്നതിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് എല്ലാ തടസ്സങ്ങളും നീക്കി റാഹത്തും സന്തോഷവും നൽകണേ അല്ലാഹ്. മനസ്സിനെ നന്നാക്കി തന്നെ അല്ലാഹ്. ആഖിറത്തിനെ നന്നാക്കി തന്നെ അല്ലാഹ്. രോഗങ്ങൾക്ക് ശിഫ നൽകണേ അല്ലാഹ്. രോഗികളായ ആളുകൾക്ക് പരിപൂർണമായ ആജിലായ ശിഫ റബ്ബേ നീ നൽകണം റഹ്മാനെ. കിബ്റും ഹസദും ഉജ്ബും റിയാഉം ഒന്നില്ലാത്ത ഒരു മനുഷ്യനോട് വെറുപ്പില്ലാത്ത, വിദ്വേഷമില്ലാത്ത, പകയില്ലാത്ത, ഗീബത്ത് പറയാത്ത, നമീമത്ത് പറയാത്ത നിഷ്കളങ്കമായ മനസ്സിന്റെ ഉടമകളാക്കി ഞങ്ങളൊക്കെ റബ്ബേ നീ മാറ്റിത്തരണേ അല്ലാഹ്. ഞങ്ങൾ കാരണം ഒരാൾ വേദനിക്കുന്ന ഒരു അവസ്ഥ ഞങ്ങൾക്ക് ഒരാൾക്ക് റബ്ബേ നീ നൽകല്ലേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങൾ നീ ഏറ്റെടുക്കണം റഹ്മാനെ. ഹൃദയം നന്നാക്കി തന്നെ അല്ലാഹ്. മുത്തുനബിയോടുള്ള ആ പ്രേമം, ഇഷ്ക് നമുക്ക് ധാരാളം ഞങ്ങളുടെ മനസ്സിൽ നൽകണേ അല്ലാഹ്. അവിടുത്തെ തിരുനോട്ടമുള്ള ഹൃദയം ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹു മുത്തുനബിയുടെ തിരുനോട്ടമുള്ള മജ്‌ലിസുകൾ നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാൻ. എല്ലാവിധ ആഫത്ത്, മുസീബത്ത്, കണ്ണീർ, നാവേറ്, സിഹ്ർ, പൈശാചികമായ ശർറ്, മറ്റുള്ളവരുടെ ഉപദ്രവങ്ങളിൽ നിന്നൊക്കെ റബ്ബേ നീ ഞങ്ങളെല്ലാവരും റബ്ബേ നീ കാക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹു ഞങ്ങളെല്ലാവരും
അത്തരത്തിലുള്ള എല്ലാ മുസീബത്തും തൊട്ട് നീ കാക്കണേ റഹ്മാനെ. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين بفضله. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. أوصيكم بالدعاء إن شاء الله. ബാക്കി സാധാരണ ചൊല്ലാൻ പറ്റുന്ന സമയത്ത് ഇൻഷാ അല്ലാഹ് ബാക്കി 150 ചൊല്ലാം എന്ന് പ്രതീക്ഷിക്കുന്നു. ഇൻഷാ അല്ലാഹ്. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.